هذا message للمرتدين، زاد لليهود والمسيحيين. آمنا بربي، لكن كل واحد فينا عنده دين. لازم نتحاوروا باش نوصلوا لليقين. تسأل يهودي يقولك ديني هو الصحيح، تسأل مسيحي يقولك ديني هو الصحيح. هذاك علاش خويا لازمنا توضيح باش نثبت لك اللي ديني هو الصحيح. مع كامل احترامي لجميع الأديان، الإسلام هو دين الحق وعندي البرهان. أول دليل الإعجاز في القرآن، كل ما العلم يزيد يتطور كل ما الحقيقة تزيد تبان. الكتاب اللي تنزل عنده 1400 سنة، قبل ما تشكك فيه بر اسأل العلماء. اسأل كيث مور على خلق الإنسان، قل له شنو اللي خلاك تستعرف بكتاب القرآن. اقرا الكتب وبربش في الاكتشافات، اسأل عن الغلاف الجوي وعلى سبع سماوات، على الانفجار الكبير اسأل عن البدايات، واقرا الآية 47 من سورة الذاريات. كله موجود في القرآن يا عباد، كيفاش باش يعرف محمد اللي الجبال كي الأوتاد؟ كيفاش تقولوا نبينا كتب الآيات وهو عاش في عصر الجاهلية والظلمات؟ كون موضوعي خويا وخمم مرة بالعقل، نبينا كان أمي ما كانش فما علم قبل، وزيد عمره ما خرج من الجزيرة العربية. كيفاش باش يفهم الضغط الجوي والجاذبية؟ قبل 14 قرن وصف الكون بالتفصيل، خاطر القرآن بلغوله سيدنا جبريل. بشهادة قريش رسولنا كان أمين، كان قدوة لغيره قبل الوحي والدعوة للدين. نحب نوجه كلامي للمسيحي بالخصوص باش نثبت لك اللي كتابك خويا محرف ومنقوص. التناقض في الانجيل كان واضح من البداية، 24 ألف نسخة وكل نسخة تحكي في حكاية. لازمك تعرف خويا القاعدة شنية تقول من فوق، غلطة واحدة في كتاب دين تردو مش موثوق، فما بالك برشا غلاط موجودة في كتابكم قالوها 32 من أكبر علمائكم. خاطر كان جا كتابكم على حق وصحيح رانا لقينا انجيل واحد من غير حتى تنقيح. خويا كل مرة صريح مادامك تمن بعيسى، مال علاش مقسمين كل واحد تابع كنيسة؟ ياسر تناقضات تشوف بعينيك، كتاب جيمس مش كيما الكتاب اللي عند الكاثوليك. ما تحاولش تبرر وتلصقها في الترجمات، خاطر اللغة عمرها ما تبدل في عدد الآيات. وباش تتأكد اللي الانجيل تعرض للتدنيس، علاش في الصفحة الأولى تلقاه وفقا للقديس متى لوقا مرقس ولا وفقا ليوحنا؟ لمن كان بالانجيل اللي وفقا لعيسى تهنى. خويا استنى شوف التناقض اللي في الكتاب، مرة المسيح الابن ومرة تقولوا عنده انساب، بعد ما سميتوا 66 اسم الاجداد. يا اخي مش قلتوا ولد ربي؟ فسروني يا عباد. حلوا مع بعضنا الانجيل قبل النقاش، نقروا سفر يوحنا من جزء 3 ل 16. استغفر الله مكتوبة باللي ربي ولد المسيح، ومن بعد جاي تقول كتاب الانجيل هو صحيح. ما تحكيش بالمعتقد اعطيني سند، ما دام تشكك في اللي ربي لم يلد ولم يولد وزدتوا شركتوا بيه، ما امنتوش بالتوحيد، امنتوا بربي والروح القدس وابنه الوحيد. يعني المسيح هو إله بالنسبة ليكم، رغم اللي هو تعلق على الصليب قدام عينيكم. هذاك علاش نحبك تفيق من النوم، مادام اليهود طلعوا أقوى من إلهكم المزعوم. استغفر الله خاطر سيدنا عيسى كان رسول مش إله خويا كيما انت تقول. اقرا يوحنا الجزء 28 قال لكم معجزاتي كل بفضل رب العالمين. وزيد برشا كلام ما يتقالش في كتاب دين كيما اللي في إيزيكيال الجزء 23. نتحداك تقراها قدام والديك، استغفر الله تقول واحد يوسف في فيلم érotique. كلام نتحدى بيه اي نصراوي في العالم، عيني عينك ولا تكياني دعوة الجنس المحارم. وعلاش في برشا نسخ عملوا لها تنقيح؟ اسألوا chercher وحدك تلقى باللي كلامي كله صحيح. حكيت مع النصارى توا مع اليهود باش نثبت لك التحريف في كتاب التوراة موجود. نرجع بيك ل 14 قرن قبل الميلاد وين بلغ سيدنا موسى رسالة من خالق للعباد. سيدنا كان يتكلم بالهيروغليفية، هذا قبل ب100 سنة من اللي باش تطلع اللغة العبرية. سؤال يطرح نفسه بقى من غير إجابة، وينو كتاب نبينا موسى اللي باللغة الأصلية؟ نتحداك أرجع الأرشيف وتاريخ اليهود، اسأل على التوراة الأصلي خويا تو تلقاه مفقود. الكتاب اللي في يديك فيها حكايات ملفوقة، خاطرو لم ترجمات من مصادر مش موثوقة، خاطرو جمع برشا روايات وقت اللي تكتب تلقى فيه برشا كلام لسيدنا موسى تنسب. حل عينيك على الحقيقة قبل ما تقول لي راك تخرف، مادام ما فماش الأصل désolé كتابك محرف. التحريف في المضمون ياسر خطير. ملي كان محرم حللته لحم الخنزير، ملي كان تلاقى حرام تحرف ولا حلال. c'est vrai فما صفار صحاح اما صدقني قلال. نعرف اللي من داخل تخاف لا الحقيقة تبان، surtout كي تسمع اعترافات عالمكم سلمان. لازم تسمع الأديان حكيت بالدليل، كتابكم ياسر متناقض اكثر حتى من الانجيل. حلوا التوراة نقروا سفر التكوين، كان تحب تبع معايا نوريك التناقض فين. نبداو بتاريخ خلق الشمس بالنار، مكتوبة مرة نهار الاول ومرة رابع نهار. ويقول لك في اليوم الخامس تخلقوا الحيوانات، وسيدنا ادم تخلق في سادس الايامات. والتناقض يظهر في نفس الآية، قل لك آدم تخلق قبل الحيوانات والنبات. خويا كون موضوعي خلي الحق يبان، فما كتاب صح من كتابك اسمه كتاب القرآن. آخر كتاب تنزل وما فيهوش أغلاط، يمن كان برب واحد ومن غير تناقضات. جرب اقراه تو تعرف قيمته quand même، 365 مرة ذكرت كلمة الايام. لا تقول لي صدف، لا تقول لي مفارقات، خاطر السبعة سماوات تذكروا 7 مرات. 167 مرة تذكرت كلمة الحسنات، 167 مرة تذكرت كلمة السيئات. 50 ذكر للناس، 50 ذكر للأنبياء، 24 للرجال، 24 للنساء. بل 14 قرن عاش في المدينة المنورة. قل لي كيفاش باش يعرف نبينا للأرض مدورة؟ كيفاش باش يعرف الغلاف الجوي في السماء؟ اقرا الآية 32 من سورة الأنبياء. نحب نوجه كلامي للي ارتدوا من الإسلام. شاف في بالك وقت اللي تصلي تتنحى les problèmes؟ non، الدنيا امتحان وربي ابتلاك، لازم تسعى لليقين بكل ما اتاك. normalement تحمد ربي كونك تشرب وتاكل، ما تبرر ليش خاطر كلنا عنا مشاكل. اما انت خرجت من الملة خويا وبعد دينك، malgré نعمة الاسلام كانت قدام عينك. نحبك تقف نهار وحدك قدام المراية، تفكر الادلة اللي عطيتهم لك بالآية بالآية. اسأل روحك علاش الاسلام بالذات مكروه، علاش اللي يغني عالدين عمرهم ما يعدوه. لازم تتذكر قبل ما تشكك فيه اللي الاسلام هو اكثر دين تعرض للتشويه. بل ما تحكم عليه اقرا ايه من اياته، ما تخليش تفكيرك مربوط بالناس اللي سبات. نعرف اللي دينكم يستحق كل تقدير، فيه دعوة للأحسان للتسامح والخير. لا إكراه في الدين، لا لي متعصب لا متطرف، نخاف عليك تربط حياتك بكتاب محرف. دينا وصانا باش نكونوا شرفاء، ما تكون مسلم كان ما تمن ببقية الأنبياء، ما تكون مسلم كان ما تحترم بقية الأديان. ذاك علاش حكيت معاكم بالحجة والبرهان، خاطر كان باش نحكوا على القرآن في حد ذاته نهار كامل ما يكفيش باش نحكي على معجزاته. عطيتك شوية أدلة إن شاء الله يكونوا كافيين. titre هذا message ليك وزاد للمسلمين، خاطر ما نكذبش عليك وصلت فترة شكيت، قلت شنو الضامن اللي أنا في الدين صحيح مشيت. ما كي شرشيت الحمد لله تيقنت الإسلام هو دين الحق اللي به آمنت.